بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے دوست، ݙو صوبیاں دے، پورے پاکستان دے، پوری دنیا دے، اللہ پاک تہاکوں سلامت رکھے اور سوکھے ہو۔ تاں اے ݙیہدے پئے وے کھٹڑا نال ڈرائیوراں دے نال نال پئے تے او ݙینہہ رات الحمدللہ کم کریندے پئن۔ تاں عنقریب انشاءاللہ کل او پرلے ککر کول آئی، اڄ ککر کول ارتے نکل آئی اے مشین۔ تاں ان تے تہاݙے سامݨے نظر آندا پئے، ساری مٹی کڈھ کے ایں پاسوں سٹیندے آندن۔ تاں ہݨ پتہ نہیں چاہ پیندے پئن، ہݨ سٹارٹ کیتی کھڑن، ولا کم کریندے پئن۔ تاں میں ہک تھوڑا ڳالھیں وی کریسوں، ہک ٻئے نال ایہو حال ہی ونڈیسوں۔ ہک تاں وت فیس بک میݙی اپڈیٹ تھئی ہے یا خراب تھی کے فیس بک نہیں چلدی پئی۔ تاں ݙوجھی ڳالھ اے ہے جو بھاویں وت کہیں ہینگ کر گھدی، کوئی سمجھ نہیں آندی پئی۔ تاں ایہا مہربانی کریسو، میرے چینل کوں لائک کرو چا، یوٹیوب کوں، تے ایں ویڈیو کوں لازمی شیئر چا کیتا کرو۔ آ ڳئی سمجھ؟ اے اڄ 19 تاریخ ہے تے اتوار دی ݙیہاڑ ہے۔ انشاءاللہ تہاݙے ہر اپڈیٹ ݙیسوں رہندے تے سارا نظام ݙکھیسوں۔ نہر تے کتنا کم چشمہ رائٹ بینک کنال دا تھیا پئے، نہر ݙیکھو بالکل فل تھئی کھڑی۔ اے تہاݙے سامݨے اے ٻوکا نزدیک زوم کر کے گھن ڳیا، ٻوکا نکدا پئے، تہاݙے نظر آندا پئے۔ مٹی ݙیکھو کتنی مٹی اتھاں پئی ہے تھئی۔ تاں الحمدللہ اے صفائی وی کریندے پئن، عنقریب انشاءاللہ سارے مشکلیں ختم تھی ویسے۔ تے نظر آندا پئے فل ٻوکا بھریج ڳیا ہے۔ اے تہاݙے سامݨے ݙیکھ ٻہوں زیادہ ہے، جیویں تپاسیاں دی کار جو سخت مٹی تھئی پئی ہے، جو پہاڑی مٹی ہے، وچ مکا سارے وچ روڑا ہر چیز وچ مکس ہوندے۔ تاں ایہا مہربانی کریسو، لازمی شیئر کیتا کرو، مٹی نکدی آندی انشاءاللہ۔ تے اوندے بعد اے پہنچ ڳئے جیڑھی جاہ تے کھیارے آلی پل ہئی، پل دے نال اے سارا پتھر لڳدا پئے، جیڑھے سیلاب دی وجہ کول اتھاں پاݨی وسدا رہیا ہے 14-15 مہینے، تے سارا علاقہ جیڑھا ہے نا، اے ہݨ بھریج ڳئے۔ ہݨ اے پتھر لیندے پئن، پتھر دے بعد ولا اتھاں دیوار ݙیسن، دیوار کیڑھی ݙیسن، اے میکوں نہیں معلوم۔ تاں اوندے بعد جیویں کم چلسی رہندا، او تہاکوں ݙکھیسوں۔ سامݨے چری ماری پئے، اے سارا ایکوں مکمل پکا کریسن۔ تے انشاءاللہ نہر تے ݙیکھو تہاݙے سامݨے اے باقاعدہ واپڈا دا کم ہوندے، عام کم ہوندا نہیں۔ جو بھئی ہک دیر سویل ضرور تھیندی ہے نقشے دے مطابق، اور بہترین کم تھیندا پئے۔ تہاݙے سامݨے نظر آندا پئے، او کھیارے آلی روڈ ہے، اے سارا اے پاݨی اتھاں وسدا رہیا ہے۔ ہݨ ݙیکھو پتھر لڳ ڳئے، انشاءاللہ اے پاسا مضبوط تھی ڳئے اور اچھا مضبوط تھی ڳئے۔ ݙیکھو اوندے بعد ایندے اچ بجری سٹیسن، سیمنٹ سٹیسن، اے نہیں پتہ۔ ہݨ تہاݙے سامݨے نظر آندا پئے، اے توڑ تک بنے۔